D'accord? Normalement, l'enregistrement maintenant est lancé. Comme j'ai déjà expliqué, l'objectif de cette première séance, c'est toujours la continuité de ce que nous avons déjà fait. Donc, si vous vous rappelez un peu, je vais faire un partage maintenant à cette partie-là que nous avions déjà traitée dans le cours. Donc, s'il vous plaît, si quelqu'un, à chaque fois où il un problème, il doit m'écrire. Laisse-moi dire une intervention ou parce que Houssam, le délégué interne, contactez-vous par Messenger ou bien contactez-vous par téléphone lorsque vous êtes déconnecté. Donc, l'objectif aujourd'hui, c'est de passer à cette partie du cours. Oui? Allô? نسمع فيك bien. Très bien. Donc, l'objectif aujourd'hui, c'est de passer à cette partie-là du cours, timed automata, ou bien les automates temporisés. Et donc, avant de faire ça, j'aimerais bien qu'on soit d'accord sur la chose que nous avions déjà fait avant ces vacances-là, ou bien avant le confinement, qui est exactement cette automate temporisé. Ben voilà, voilà. Donc, je pense que j'espère que ça va être partagé rapidement. D'accord, je vais reprendre le partage. Arrêtez. Partager de nouveau. La règle qu'il y a des problèmes de la connexion, c'est que pour cela, quelquefois, ça ne partage pas. Je ne sais pas si vous voyez l'écran partagé, on ne l'a pas encore. Non, مازال ما Arrêtez. Je vais refaire de nouveau. Attendez. Voilà. مكتوب على العيد كحلول commencer le partage d'écran بصح ما كان والو. Oui, oui, même chose parce que أنا هني عندي le smartphone ديما نحوس نشوف comment ça se déroule. Oui, هني نشوف اللي a commencé le partage. Ok, je vais refaire parce que je ne sais pas si c'est un problème avec la connexion. Je vais essayer de partager avec. Ça marche. Oui. D'accord. C'est partagé maintenant. Oui. Donc, ça, c'est le dernier slide que nous avons vu dans le cours des automates de Biochet. Donc, la dernière fois, je pense que nous étions arrêtés sur ce slide-là et j'ai donné ici deux exercices. Ou bien ces trois exercices, le PN tel Q, le GPN tel Q, ensuite cette formule-là. Je ne sais pas, est-ce que nous avons fait ça et ça et ça ou là là, la dernière fois? Est-ce qu'on a résolu ces exercices ou là là là? Oui درناهم كي شغل un test. Oui, est-ce La que j'ai dernière donné les fois في réponses ou non? non pas encore. Non. درنا الأولى برك. درنا الأولى PN tel Q ou bien le GPN tel Q? PN tel Q. الأولى برك هذه le PN tel Q. Ok, d'accord. معناته هذا وهذا مازال ما نداروش. Ok, je vais vous faire la solution, mais ce n'est pas dans cette séance vidéo parce que ça exige أنه نجربوها أكثر هذه الخدمة ونشوف est-ce que ça va marcher ولا لا. C'est pour cette raison que je vais passer à un cours. راح ندير اليوم un cours ما نديرش des exercices. Parce que l'exercice, je pense qu'il va demander plus d'explications que le cours et je préfère faire dans ce cas au moins un cours وين نقدروا نشرحوا ونعاودوا ونشرحوا ونعاودوا وما يحتاجش الكتابة في الطابلو بزاف. Surtout dans ces premières séances d'essai avant tout. Donc, je vais revenir donc au cours d'aujourd'hui. Donc, c'est voilà. Voilà.
J'espère qu'il sera partagé rapidement. Non, pas encore. Voilà. Normalement, c'est partagé maintenant. J'espère que tout le monde voit. Je mets à caméra un seulement. OK. Donc, je vais faire en plein écran. S'il vous plaît, essayez de réagir à chaque fois où il y a des problèmes parce que moi, je ne vais pas arrêter la présentation. Donc, normalement, on a déjà présenté les automates d'état fini qui servent comme outil pour la spécification ou bien la modélisation des systèmes. Ces systèmes sont distribués, sont des systèmes temps réel. On peut dire aussi que ce sont des systèmes critiques. L'objectif de ce cours-là, comme le cours de OS1, c'est quoi? C'est de faire la spécification ou bien la modélisation du système afin de faire un processus de vérification ou bien un processus de modèle checké. Donc, on a vu les automates de biochip, les automates de crypt qui peuvent être utilisés pour la modélisation et la spécification du système, concurrents, distribués, critiques, temps réel, vous pouvez les qualifier comme vous voulez. Ensuite, on a vu différents types de logique, la logique temporelle, sa version linéaire, peut-être un peu de CTL et un peu de CTL étoile, au moins sur l'aspect syntaxique. Ensuite, on a normalement présenté bien c'est quoi l'objectif de tout ça. L'objectif de tout ça, c'est d'arriver à la formule célèbre où le modèle satisfait le système. Plutôt, le modèle satisfait la formule, ou bien le modèle satisfait la propriété. Ça, c'est pour le côté théorique. Maintenant, le côté pratique, parce que l'objectif de ce module-là qui m'a c'est top. Donc, c'est les techniques et outils de vérification. Ça veut dire que ce n'est pas uniquement des algorithmes abstraits, mais plutôt c'est de voir des techniques, c'est de voir des outils qui sont implémentés ou bien qui sont programmés et qui peuvent être utilisés pour le modèle checké. Maintenant, pour faire ceci, les automates que vous avez déjà vus sont enrichis par d'autres qualités. Par exemple, dans ce jour-là, ou bien dans le cours d'aujourd'hui, c'est l'aspect temps. قرينا des automates de crypt وقرينا des automates de biochip. Les automates de biochip et les automates de crypt peuvent être utilisés pour la modélisation du système. Mais il n'y a pas un aspect de temporisation. Je répète, même pour la logique, il n'y avait pas d'aspect de temporisation. Il y avait uniquement un aspect temporel. La logique temporelle, وقرينا des automates. ما قريناش les automates temporisés وما قريناش la logique temporisée. واش معناتها temporisée? Ça veut dire c'est d'ajouter la temporisation. واش معناتها la temporisation? Ça veut dire c'est de faire apparaître le temps de manière explicite. معناته le temps واللي كنا نسميوه de manière implicite next, future, globally and until. Donc c'est implicite. نحاولوا نرجعوا explicite. Ça veut dire quoi explicite? Ça veut dire ما نعودش نقول next وإنما نقول après 3 secondes. ما نعودش نقول le futur وإنما نقول après 3 mois, après 4 mois. ما نعودش نقول toujours وخلاص. لا, je dois indiquer exactement quels sont les états, état par état. Ou bien je dois indiquer les instants, instant par instant. Donc, lorsqu'on parle d'automate temporisé, ça veut dire qu'on va ajouter dans la syntaxe de l'automate, dans les composantes des automates, une nouvelle composante qui est la composante temps. C'est pour cela qu'on parle de automate temporisé en français, timed automata ou bien automata en anglais. Le mot timed en anglais, il est souvent traduit comme temporisé. Et temporel, parce qu'on avait la logique temporelle. Mais connaissez la logique temporisée, la logique temporelle. La logique temporelle, lorsqu'on veut le traduire en anglais, on ne dit pas timed logic. On dit aussi temporal logic. Le mot temporal en anglais, c'est temporel en français. Le mot timed en anglais, c'est temporisé en français. Le mot timed, ça veut dire que le temps sera explicitement spécifié ou bien représenté avec des chiffres, avec des valeurs. Le mot time, c'est temporal. On dit le temporal ou bien on dit le time qui veut dire temporel. J'espère que ça c'est clair. لما نقول له time,
لما نقولوا timed معناته temporisé, ça veut dire on va ajouter des valeurs. Donc vous allez trouver l'exposé راهو en anglais, ونورمالمون l'exposé هذا راهو كاين في الموديل وكاين في لو سيت نتاعي. Et vous pouvez le télécharger, vous pouvez le suivre. حتى إذا كان وقع لنا مشكل في الزوم هذا ولا مشكل في les cours à distance, vous avez les cours dans vos répertoires, vous pouvez les réviser. Mais on va profiter de le zoom هذا pour au moins discuter et expliquer les éléments peut-être compliqués qui semblent un peu ambigus pour vous. Donc, outlines, je vais parler en français, en arabe, si vous voulez en anglais. L'essentiel est أنكم تفهموا. Je répète, il faut être interactif parce que lorsque vous restez silencieux pour demain, je ne sais pas où je ne vais pas arrêter l'exposé. Donc, outlines, tout d'abord, on va voir l'introduction ou bien introduction. في l'introduction, we will see motivation. لما نقولوا motivation معناته وعلاش pourquoi وعلاش نحتاجوا les automates temporisés. Eh bien, lorsqu'on voit ça, les motivations ou bien why we need timed automata, on va voir par la suite واش فيها جديد timed automata. actions كانوا كاينين ديجا من قبل لي actions راح نزيدوا نشوفوهم. ensuite كاينين حوايج جدد عاد يدخلوا لنا في les automates temporisés واللي هما les clocks. Comme en français on parle de horloge. co-actions أنا شفناه من قبل. action معناته A, co-action معناته A bar. نقدروا نقولوا action معناته A point d'interrogation, co-action معناته A point d'exclamation. هذا الاكشنز والكو-actions قريتوهم نورمالمون في البروميير سيمستر لما قريتوا لو برودوي سينكرون دي زوتومات وين كنا نحكيو على لي ميسيون اي لا ريسيبسيون دي ميساج ولا لي زاكسيون دونفوا اي لي زاكسيون دو ريسيبسيون. Ensuite, on va voir des mots-clés جدد واللي هما روزيت واللي معناتها رميز ازيرو، غاردز واللي معناته une expression logique، invariants واللي معناته ثاني une expression logique. معناته غاردز و invariants are logic expression which will appear في لو نوفو موديل تاعنا واللي غادي يكونوا كاينين في لو موديل تاعنا واللي هما لي زوتومات. معناته the two are expression in logics. Les deux sont des expressions logiques mais وين يظهروا لنا كاين واحده تكون في لي زيتا كاينه واحده تكون في لي ترانزيسيون. رايحين نشوفوا من بعد باللي لي غارد هما دي اكسبرسيون لوجيك نحطوهم في لي ترانزيسيون. لي انفاريون هما دي اكسبرسيون لوجيك نحطوهم على لي زيتا. اي لي كلير غارد واش معناتها؟ معناتها اون بارير. غارد معناته حاجه تحرس حاجه، هاي من الاسم تاعها تبان. انفاريانتس معناته كيلكو شوز كي انفاريون، كيلكو شوز كي نو جامي شونجي، كيلكو شوز كي توجور كوريكت. اذا في لي زوتومات تومبوريزي ولا اي تايم اوتوماتا there are new concepts كاينين دي كونسيبت جدد واللي هما لي كلوكس ما كناش نعرفوهم من قبل، لي روزيت ما كناش نعرفوهم من قبل، لي غاردز اي لي انفاريون. دونك vous avez invariants, guards, rosette and clocks are new concepts which will be presented in this session or which are characteristics of the new formal model واللي هما timed automata. Actions, co-actions, vous l'avez déjà vu dans le premier semestre, dans le module OS1, dans les automates, et surtout lorsque vous avez étudié le produit synchronisé des automates. Ok, j'espère que c'est clair. Donc, après ça, we will go to the definition. Definition, comme d'habitude, there is the informal definition and the formal definition. هذا الشيء عندنا نعرفوه درك احنا نقراو في الفورمال. Ensuite, بعد ما نشوفوا la definition formelle, we will go to see the semantics of timed automata. نفكركم باللي ان لونغاج فورمال فيه زوج حوايج، عنده ان اسبي سينتاكس وعنده ان اسبي سيمانتيك. احنا لا سيمانتيك هذه المره تاع لي تايم اوتوماتا اون فالو فوار كيفاش رايحين نشوفوا لا سيمانتيك تاع لي تايم اوتوماتا اون يوتيليزون لي زوتومات اللي نعرفوهم من قبل. معناته كيفاش نعرفوا لا سيمانتيك، كيفاش نعبروا على لا سيمانتيك تاع لي تايم اوتوماتا. وي يوز ال تي اس والال تي اس واش هما لابل ترانزيشن سيستمز. ايوا رايحين نشوفوا باللي لي لابل ترانزيشن سيستمز هما نفسهم لي زوتومات. نعاود نفكركم في الكور اللي قريتوه في البروميير سيمستر افيك مدام محمد جو كروا، قريتوا لي ال تي اس واللي هما لي لابل ترانزيشن سيستمز. معناته في الموديول نتاع الاو اس 1 ولا او تي دو سبيسيفيكاسيون 1 قريتوا تو دابور لي سيستيم دو ترانزيسيون ومن بعد قريتوا لي سيستيم دو ترانزيسيون اتيكيتي ومن بعد قريتوا لي سيستيم دو بلوتو قريتوا لي سيستيم دو ترانزيسيون ومن بعد لي سيستيم دو ترانزيسيون اتيكيتي ومن بعد قريتوا لي زوتومات. دونك لي سيستيم دو ترانزيسيون اتيكيتي اللي نستعملوهم باش نكسبريميو لا سيمانتيك تاع تايم اوتوماتا نورمالمون تعرفوهم كامل، هاكم قريتوهم ديجا في البروميير سيمستر. المشكل نتاعنا احنا هنا واللي هي الحاجه جديده
نوعا ما مي راكم تنشوفوها من قبل هما networks of timed automata ou les réseaux des automates temporisés. Ça veut dire quoi? C'est le produit synchronisé dans le cas des automates temporisés. معناته واش عاد نشوفوا؟ يعني الخلاصه واش عاد نشوفوا في الكور هذا؟ عاد نشوفوا لا ديفينيسيون فورميل اي انفورميل دي زوتومات تمبوريزي، رايح نشوفوا لاسبي سيمونتيك نتاعها اون يوتيليزون لي لابل ترانزيشن سيستمز واللي هما دي زوتومات سامبل، ورايحين من بعد نشوفوا لو برودوي سينكرونيزي دي زوتومات تمبوريزي، مي با نيسيسيرمون اونيكمون دو automates mais plutôt plusieurs automates. Est-ce que c'est clair? Yes. استاذ دوك تايمد اوتوماتا واش من لي سيستم اللي كونسيرني باش نخدموا عليهم لي اوتومات؟ Les mêmes Quel type de systèmes, système? oui, les mêmes systèmes que vous avez déjà modélisés avec les automates من قبل. Et les mêmes systèmes que vous pouvez modéliser avec des réseaux de Petri. Les mêmes systèmes que vous pouvez spécifier avec la logique. وإنما الحاجة الجديدة اللي زادت لنا هنا هو أنه عاد عندنا تايمد، عاد عندنا لاسبيطون. من قبل كي نقول لك موديليزي ان فو دو سيركيلاسيون. واش دير ان فو دو سيركيلاسيون؟ تقول لي لو فو دو سيركيلاسيون عنده 3 زيطا يشير. كاينه روج وبعدها جون وبعدها فير ويعاود يرجع، معناته عندك 3 زيطا. هذا الشيء تقدر تخدمه بلي زوتومات اللي تعرفهم من قبل. حاليا درك كي نقراو تايمد نعود نقول لك يا مسيو حسام نوز افون ان فو دو سيركيلاسيون تيل كو يبقى في الروج 50 ثانيه ومن بعد يروح للجون 3 سكوند ولا 10 سكوند وبعد يروح للفير يبقى فيه 40 سكوند. فهمت الحاجه جديده؟ هنايا دونك واش عاد دير انت؟ tu vas utiliser l'aspect Le son est coupé. oui c'est attendu normal. C'est la moindre des choses. Allô oui مليح درك. اصبروا. اما حكايه السون كوبي vous devez vous attendre à ça. يعني انتم واش كي يعود السون كوبي يقولوا لي هاوي كوبي باش نقدر نعاود ولا ما نبقاش نحكي بقى نقدر نعاود نرجع شويه. دونك السؤال نتاعك يا سي حسام واش كان هذا لو موديل واللي هو تايم اوتوماتا واش نقدر ندير به؟ تقدر دير به نفس الشيء اللي كنت تديره بلي زوتومات وبلي ريزو دو بيتري. الحاجه الجديده اللي زادها لك لي زوتومات تومبوريزي اور تايم اوتوماتا هو لاسبيطون اكسبليسيت. جو ريبيت من قبل كي نقول لك موديليزي ان فو دو سيركيلاسيون يعود عندك فيه 3 زيطا، ليطا روج ليطا جون ليطا فير. دركا منا وجاي ما نقولكش موديليزي ان فو دو سيركيلاسيون، لا نقول لك موديليزي ان فو دو سيركيلاسيون تيل كو هذا الفو دو سيركيلاسيون يبقى في الروج 40 سكوند ومن بعد يروح للجون 10 سكوند ومن بعد يروح للفير 20 سكوند. Ça veut dire quoi؟ عاد عندنا ان اسبي اكسبليسيت دو طون. اتوندي احنا رانا مازلنا يعني انا مازال ما شفناش بزاف حوايج، مي كالعاده انا نحب ديما انه كي نعود نبريزونتي في ليكسبوزي نونتيسيبي. Dans ce cas, je vais vous faire quelque chose. Inch'Allah que ça va marcher. On m'a dirige bien à la connexion. Voilà, ça marche. Ok, j'espère que vous تشوفوا. أنا راني bien هنا. تمشي. اوكي شوف يا سي حسام، من قبل قرينا احنا من قبل قرينا في لي زوتومات. اذا كان نحاولوا نديروا ان فو دو سيركيلاسيون افيك لي زوتومات اللي قريتهم من قبل واش يعود عندك؟ يعود عندك انيطا روج، هاي روج منها تروح الانيطا جون بار اكزومبل ومنها تروح الانيطا فير هاو فير ومن بعد ترجع وسيبوزون باللي هذه هي ليطا انيسيال. هذا كان الشيء نقدروا نديروه في لي زوتومات واللي قريناهم في السيمستر الاول واللي درنا عليهم لي زوتومات دو بيوتشي لي زوتومات دو كريبك ومن بعد قرينا لا لوجيك تومبوريل وكيفاش نقدروا نسبيسيفيو ان بروبريتي وكيفاش نديروا لا ترانسفورماسيون من ال تي ال لي زوتومات انسي دو سويت. مي لو بروبليم تاع هذا لو فورماليزم كي لي بوفر اللي بوفر سير لو بلون اكسبريسيف. السؤال دركا هذا الروج شحال عاد نبقى فيه؟ هذا الجون شحال عاد نبقى فيه؟ هذا الفير شحال عاد نبقى فيه؟ ايوا يجيو لي زوتومات تومبوريزي اللي نسميهم لي تايمد اوتوماتا ويقولوا لنا شوف في الروج تقدر تبقى مادام الزمن تي اقل من او يساوي 50 ثانيه. اوكي بعدها تخرج تروح للجون تبقى في الجون مادام الزمن اقل من او يساوي 10 ثواني. منها تخرج تروح وين؟ للفير تبقى في الفير مادام الزمن اقل من او يساوي 30 ثانيه. بعدين تعاود ترجع هنا. اسكو تو الموند راهم معايا؟ اسكو وي وي تري بيان.
معناته هذوما معناته هنايا في الاير شحال تبقى 50 ثانيه، وفي الجون شحال تبقى 10 ثواني، وفي الفير شحال تبقى 30 ثانيه. هذه واش نسميوها ان اوتومات تومبوريزي. على واش سميناها تومبوريزي؟ باسكو اون ا انترودوي لو طون دو مانيير اكسبليسيت. عاد باين لو طون دو مانيير اكسبليسيت، عطينا دي فالور، سي صا، هذه هي لا تومبوريزاسيون. هذه 50 10 30 سو سون دي فالور. و تي واش نسميوه اون اورلوج ولا نسميوه clock. Vous pouvez poser des questions. سير دوك في لا موديليزاسيون ابري لا موديليزاسيون لي زوتومات تومبوريزي، اسكو لا فيريفيكاسيون دو طون متعلقه بالفونكسيونمون سيستم؟ زعما شغل باش نفيريفي ان سيستم لازمني نزيد نفيريفي ثاني الفونكسيونمون تاعو في صحيت. معناته درك لا لوجيك اللي نخدموا بها من بعد ما تعودش لا لوجيك تومبوريل اللي تعرفها من قبل، واللي تكتب بار اكزومبل فيها اكس بروبريتي في من قبل هكذا نديرو، ولا اف بروبريتي في. درك لازم هذه وجه، هذه سي لا لوجيك تومبوريل. درك تعود عندك ان لوجيك تومبوريزي، ما تعودش تقول اكس بي، لا تقول في لو طون تي انفيريور او ايغال ا 3 لا بروبريتي في ساتيسفيت او نو. فهمت؟ تتبدل لا لوجيك، ما تعودش لا لوجيك هي لا لوجيك تومبوريل. تعود عندنا ان لوجيك جديده نسميوها لا لوجيك تومبوريزي، واللي نسميوها في لو كان تاعنا اللي عاد نديروا فيها لي تي بي ان شاء الله منا وجاي، نسميوها لا لوجيك تي سي تي ال. سي تي ال تعرفوها ديجا، واللي هي كومبيوتيشنال تري لوجيك، والتي هو تايمد. اوكي، دونك سي لا لوجيك سي تي ال تومبوريزي اللي رايحين يدخلوا لنا فيها لاسبي طون دو مانيير اكسبليسيت. نعود نكتب بار اكزومبل اون بروبريتي بالشكل هذا: توجور lorsque le temps t il est égal à 3 secondes, nous avons la propriété phi elle est satisfaite. Est-ce que c'est clair؟ نوعا ما بيان سير. درك المهم هو انك تفهم الشيء الجديد اللي عاد نقراوه احنا في الكور هذا. من قبل كنا نخدموا بلي زوتومات من هذا النوع واللي هما لي زوتومات سامبل، وكنا نخدموا بلا لوجيك هذه واللي هي لا لوجيك تومبوريل. منا وجاي on va augmenter l'expressivité des automates, on va passer aux automates temporisés, on va considérer l'aspect temps de manière explicite, et on va passer من la logique CTL une logique جديدة واللي هي la logique TCTL, Timed Computational Tree Logic. Est-ce que c'est clair? Oui. Vous pouvez poser des questions. أي واحد عنده غموض عنده مشكل يطرح في الأسئلة. السؤال: هذه تي inférieur ou égal à 50 هذه هنا واش نسميوها؟ هذه هي اللي نسميوها لانفاريون او بيان لانفاريون، ولا نسميوها بالانجلي انفاريانت. شفتوا كيفاش هذاك الشيء اللي كنا قاعدين نحكوا عليه انفاريون؟ قلنا باللي راهي حاجه جديده. فوالا لانفاريون سي كوا؟ سي اون اكسبريسيون لوجيك اللي تخص ان ايطا. لا غارد عاد نشوفوها. لا غارد سي اون اكسبريسيون لوجيك اللي نحطوها هنا في لي ترانزيسيون. اي لي ريزيت سون دي زافيكتاسيون واللي نحطوهم هنا في لي ترانزيسيون. دونك رانا هنا عرفنا سوا ديزون لاسبي سينتاكسيك de ce que nous appelons automate temporisé. Ok, donc maintenant si je reviens une deuxième fois au cours. Voilà. D'accord, normalement c'est partagé. Donc الشيء اللي شفناه دركا هنا شفنا ديجا ان اكزومبل على دي زوتومات temporisés. L'action, co-action نعرفوها ديجا. شفنا لا نوسيون دو كلوكس وشفنا لا نوسيون دانفاريون. درك نزيدو نمشيو في لي زيكزامبل. vous allez mieux comprendre وينهم لي غارد وينهم لي ريزات. وي لي غارد يعني هما لي كونديسيون بور باسي لي سويفون ليتا سويفون. بالضبط. لي غارد عاد يكونوا دي زيكسبرسيون لوجيك باش نفوتوا بهم
l'état suivant. Je reviens. انا خطراش ما نحبش اني نمشي في الكور صفحه بصفحه. انا نمد لي سلايد الاول واللي فيه لي اوتلاينز او بيان لو سومير وجيمري بيان كون ديسكوت ومن بعد مش مشكل نفوتوا لي باج. مادام راكم تبوزيو لي كيستيون جيم بيان نبقى معاكم في لي كيستيون. دون سو كا شوفوا معايا مليح. اوكي دونك شوفوا معايا هنا الزميل نتاعك مش يقول لنا درك حكايه لاغارد. اوكي شوفوا معايا يا طلبه ان ريمارك برك مازالوا لنا 9 دقائق ويحبس لي لا ريونيون الزوم. بعد ما يحبس لنا لا ريونيون هاني نعاود نري اكتيفيها و جو في فوز انفويي لانفيتاسيون. داكور باسكو جو نسي با كاين عنده ان كونترينت تاع 40 مينوت مانيش عارف او يعطل فينا بها. لازم ابونمون تبلي. Là, c'est un problème parce qu'on utilise la version gratuite. Donc, essayez de suivre avec moi. Donc, supposons que vous avez... Pardon. Voilà, ça marche. Donc, supposons que vous êtes dans cet état-là. Et في cet état-là, la condition تاعها ولا l'invariant تاعها هو le temps قل من 50 secondes. بعدين on va passer à cet état-là. والإيطا هذه le temps تاعها يعود inférieur ou égal à 30. Ok, bien. دركا هذه نسميوها انفاريون وهذه نسميوها انفاريون. داكور هذوما الزوج نسميهم دي انفاريون. دركا لاغارد واش هي؟ سي اون كونديسيون كو جو ميتر ايسي واللي ممكن تكون هي انه اكس ايغال ا 3. لاغارد سي كوا؟ سي اون اكسبرسيون لوجيك. معناته لو بروسيسوس يبقى هنا شحال؟ ان طون انفيريور او ايغال ا 50. يقدر يبقى باغ اكزومبل 49 سكوند ولا يبقى 50 سكوند. اذا كان فات لو طون 50 ثانيه يخرج من ليطا هذه. كي يجي خارج منها واش لازم يلقى؟ لازم يلقى هاد لا كونديسيون ساتيسفات باش يجي ليطا هذه. اذا كانت لا كونديسيون هذه ني با ساتيسفات عاد يصرى له مشكل. ممكن يقدر يروح لان اوتر ايطا واللي هي ليطا هذه. هنا باغ اكزومبل اكس il est différent de 3. J'espère que c'est clair. هذا واش معناته la notion de garde. Je vais écrire ça de nouveau. X différent de 3. Donc, la garde معناته واش هي؟ C'est une condition qui permet de franchir une transition. هذه الفكرة نتاع la garde نلقاوها في les automates temporisés ونلقاوها حتى في les réseaux de bits coloré que vous allez voir avec M. Benoui normalement dans le module. Est-ce que c'est clair jusqu'à maintenant بالنسبة للطلبة؟ Oui. Très bien. أنا نسمع زوج برك يهضروا جو سيبوز باللي حتى الآخرين راهم. Oui, c'est clair. Ok, excellent. ربي يسهل. Donc, je vais maintenant dans ce cas revenir au cours. هنا. Donc, jusqu'à maintenant, on a chefna la notion de garde, la notion d'invariant, la notion de clock, la notion de recette. La notion de recette, c'est une notion ou bien c'est un concept aussi très important. وممكن هو الصعيب شوية باش تفهموه. Mais c'est pour cette raison aussi ماذا بيا ما نافونسيش حتى نزيد نمد des exemples عليه ومن بعد نروحوا نشوفوا d'autres exemples et des explications soi-disant formelles. Donc, Oui. essayez de suivre avec moi. شوفوا معايا مليح يا جماعة. هذه أنيطة. فوالا. هاي أنيطة. في هذا الإيطا دخلنا لها. واش قلنا؟ قلنا نبقاو في هذا الإيطا. We will stay in this state. Until the time soi-disant dépasse une certaine valeur. Ça veut dire هنايا we can add an invariant which will be t less than or equal 5. واش معناته؟ معناته هنا في ليطا هذه je vais rester tant que t inférieur ou égal à 5. ايوه المشكله
تي شحال القيمه نتاعو في البديه في الديماراج نتاع السيستم لو طون تاع تي شحال. On a besoin de faire quoi? On a besoin de connaître la valeur de t lorsqu'on entre dans cet état là. لازمتنا نعرفوه. باش نعرفوه on a besoin d'ajouter. Par exemple سامحوا لي نعاود نعدل شويه الرسمه هذه. سيبوزون باللي ندخل من الليطه هذه هاني كيفاش ندخل لها وكي ندخل فيها الليطه هذه جو دوا ريستي حتى لو طون يعود سيبيريور ستريكتومون ا 5 معناته جو في ريستي ايسي طون كو تي الي انفيريور ايغال ا 5. المشكله انا نقول باللي لو تي الي انفيريور ايغال ا 5 هذه لا كونديسيون هنا مي لا كونديسيون كي سوبوز واش هي بلوتو لا كيستيون كي سوبوز واش هي لا فالور نتاع تي اللي ندخل بها واش هي. سي بور سولا كو جي بوزوان دو فير كوا ايسي تي reçoit 0. Est-ce que c'est clair? T reçoit 0 هذه واش نسميوها un reset, une remise à 0. une remise à 0 وين نحطها في لي ترانزيسيون. واش راني نقول معناته يا جماعه تي نحطه فيه 0 وندخلوا الليطه ومن بعد نستناو حتى تي يعود 5 ويخرج. دركا واحد يقدر يسقسيني يقول لي شكون اللي عاد ينكريمونتي تي شكون اللي عاد يطلعوا. L'incrémentation elle est faite de manière automatique. Pourquoi? Parce que t c'est le temps. فهمتوا؟ t c'est le temps. t هو الزمن. ما نقدروش احنا نمشيوه نسرعوا فيه ولا ما نسرعوش فيه. احنا الحاجه الوحيده اللي نقدروا نديروها في ليزوتومات هو ان نينيسياليزيوه نعطيوه قيم ابتدائيه وبعدين هو يديماري وحده. صافي دير كوا احنا واش نديروا هنا؟ اون فا فير تي ريسوا 0 ومن بعد تحط لانفاريون تاع لا بلاص نتاعك ولا البليطون تاع ليطا نتاعك. صافي دير كوا tu vas entrer هنا تدخل هنا تلقى لو طون ايغال ا 0 tu vas rester ici tant que t il est inférieur ou égal à 5 وتخرج كي يعود تي. معناته هنا نقدر ندير باردون نقدر ندير هنا ان كونديسيون اللي هي تي سوبيريور ستريكتومون ا 5. واحد يقول لي هذه غارد لو 100. اوكي j'espère que est-ce que pour les autres le 100 كاين؟ الو كاين وي très bien. moi الحقيقه j'espère que tu vas m'écouter bientôt. اوكي استاذ وي استاذ هذو اللي كونترانت درك لي كونديسيون هذو اسكو يعتبروا دي بروبريتي سيستم ولا ديك حاجه تكونترولي سيستم؟ ça c'est la spécification du comportement du système. سما السيستم بعد هو اللي فيه هذا السيستم اللي ديفيني كوم سا. هنا ماهمش دي بروبريتي اللي نحاولوا نفيريفيوهم لا هذوما سي سون دي كاركتيرستيك دو سيستم. هنا سي لا ديفينيسيون دو سيستم. اوكي d'accord donc si je reviens maintenant à ça veut dire هنايا واش زدت انا زدت تي سوبيريور ستريكتومون ا 5. نقدر نزيدها ونقدر ما نزيدهاش. هذه لا غارد هنا نقدر نزيدها ونقدر ما نزيدهاش. علاش نقدر ما نزيدهاش؟ باسكو هاني قلت ديجا باللي تي انفيريور ايغال 5 في ليطا هذه معناته كي يعود تي سوبيريور 5 خلاص لازم يخرج من ليطا هذه. سي كلير معناته هاد لا غارد الي امبليسيت بلا ما نديرها تحب تزيدها ولا ما تزيدهاش. سيبوزون دركا شوفوا معايا مليح نروح الليطه الجايه نحوس هاد الليطه نبقى فيها 4 سكوند. واحد يقول لي سهل الحال ندير ان فاريون تي انفيريور ايغال ا 4 اي سا مارش نورمالمون. المشكله واش هي؟ ثبت روحك وهو انه احنا كي خرجنا من ليطه هذه تي باردون كي خرجنا من ليطه هذه درنيير فالور بالضبط معناته كي خرجنا من ليطه هذه هنا هذه ليطه كي خرجنا منها تي شحال كان اكبر من 5. كي ندخلوا ليطه هذه تي شحال عاد يكون اكبر من 5 وحنا نقولوا له ابقى في هذه مادام تي قل من 4 يصرى مشكل. على ذيك تجي الريزات vous pouvez faire ici t reçoit 0. هذا هو الريزات. الريزات معناته انك انت تعاود ترينيسياليزي لو طون. وعلاش؟ باش تقدر تخدم به في لي غارد وفي لي زانفاريون الجايين. تقدر هنايا دير لا غارد هي لانفاريون هو تي انفيريور ايغال 5 مازال لي 1 مينوت معاكم. تخرج هنايا كي تخرج تعود تي
سيبيريور ا 5 من بعد تعاود دير تي روسوا 0 باش من بعد تقدر ديرها في ان انفاريون اس. جيسبر كو سي كلير. هذا هو لا نوسيون دو روزيت. وهذه هي الحكايه كامل نتاع لي زوتومات تومبوريزي. اوتومات تومبوريزي واش معناته؟ عندكم دي زيتا، عندكم دي ترانزيسيون، مش حاجه جديده علينا نعرفوها ديجا. كاينين لي زاكسيون باغ اكزومبل، نقدر هنا نزيد اكسيون ا